کل 5:30 بٹے والا خو مظفر پور ماسٹر عبدالغنی کے مقام پر مجلس ہزار منعقد ہوگی اور اختتام مجلس پر جولہ شہزادہ علی اسکر برآمد ہوگا۔ مومنین سے شرکت کی اپیل ہے اور کل اسی مقام پہ اختتام مجلس پہ جولہ شہزادہ علی اسکر برآمد ہوگا اور ماتمداری بھی ہوگی۔ اور ایک اور اعلان، 9 محرم محلہ بلال پورہ مظفر پور چودھری محمد شریف چندرال کے مقام پر مجلس ہزار منعقد ہوگی۔ اختتام مجلس پر علامہ مولا عباس علیہ السلام برآمد ہوگا۔ مومنین سے شرکت کی اپیل ہے۔ ایک اور ضروری اعلان ہے انتظامیہ کی طرف سے کہ جو صاحبان کوئی پرچی وغیرہ دینا چاہے وہ احباب ڈپٹی پر کھڑے انتظامیہ کو دے دیں تاکہ ماحول ڈسٹرب نہ ہو۔ دعا ہے خدا بند عالم ڈاکٹر سید محسن عباس کرمانی کو سلامت رکھے اور ان کے خانوادہ سردار اور مومنین اور آپ سب مومنین کے مرحومین اور اس قبرستان میں مدفن مرحومین کی بخشش فرمائے۔ ان کی بخشش کے لیے صلوات پڑھ لیں۔ اس روئے زمین پر جہاں کہیں مجلس عزا برپا ہے، دعا ہے خداوند عالم تمام مومنین کی حفاظت فرمائے۔ اب آپ کے سامنے خطیب اہل بیت علامہ اظہر آباد حیدری فضائل احمد صاحب بیان کریں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، بازِ بلند سلوات۔ دعائے سحور امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاد رتبته الی کعب کوثین و اکرمنا بولایت وسیعہ الذی ردت له الشمس مرتین وصلی علی القبلتین بجاہد بالسیفین ورمحین وشرفنا بحب الزہرا۔ اللتی فضلت لا نساء العالمین بجالنا من الباقین لا مصاب الحسن والحسین وتسعت من ذریت الحسین الذین من بقا لا مصابہم رجح حسناته اعمال سکلین باغم ائمت المشرقین باغدات المغربین صلوات اللہ علیہم ما دامت الامنیہ۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و هو اصدق القائلین و قوله الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات گرامی، سادات و مومنین، سلام علیکم۔ تحفہ یا علی مدد، کل دی گفتگو وچ میں عرض کیتا سی کہ پانچن پاک تو بغیر حضرت آدم علیہ السلام دا بھی گزارا نہیں، کیونکہ حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی کیویں؟ فرمایا اللہم بحق محمد و علی و فاطمہ تا والحسن والحسین۔ حضرت آدم علیہ السلام نے خالق دی بارگاہ پنجن وسیلہ پکڑیا، لہذا یا رسول اللہ مدد کہنا بھی صحیح ہے،
یا علی مدد کہنا بھی جائز ہے، یا فاطمہ تو اغی سینی کہنا بھی درست ہے، یا امام زمانہ ادرک نہیں کہنا بھی درست ہے۔ یا رسول اللہ مدد آکھیے پر محمد والے محمد بلند تر صلوا اسد علی مومن ایک علی ان ولی اللہ پڑھنا لا دعا کرو مالک اسنو اولاد نرینہ تا فرمائے، جتنے بے اولاد ہیں شہزادہ علی اصغر دا صدقہ مالک انہوں اولاد نرینہ تا فرمائے، بے گھراں گھر تا فرمائے، بے روزگاراں روزگار تا فرمائے، اور مالک جتنے شیعہ سنی بھائی پاس مجلس قرآن و حدیث سنن آئے مالک سب دیا پریشانی دور فرمائے، انتظامیہ جڑی مجلس دا ہے انتظام کر دیے مالک انہوں نے سلامت رکھے، اور بانی اشرا ڈاکٹر محسن عباس دے والدین دے درجات بلند ہون، ہون تک جتنے علی ان ولی اللہ پڑھن والے ماتمی دنیا تو جا چکے ہیں مالک سب نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے، سب دے درجات متعالیہ وچ مالک اضافہ فرمائے، اور جتنے انتظامیہ پولیس والے بھی اے بھی مجلس کی حفاظت کر دین مالک، انہاں دے وی دلی نیک مقصد پورے فرمائے، جنرل رحیل شریف دی مالک زندگی دراز ہوئے، دہشت گرداں دا کلا کما کر رہے ہیں، پاکستان نو مالک امن دا گہوارہ بنائے، کسی دی دل آزاری مقصد نہیں، ہمیشہ قرآن حدیث فرمان معصوم دے مطابق حق بیان کرنا میرا مقصد ہوتا ہے۔ حضرت آدم نے انہاں دا وسیلہ پکڑیا، لہذا سی یا رسول اللہ مدد کہنا بھی جائے سمجھنے، یا علی مدد کہنا بھی درست ہے۔ اے کچھ بندیاں دا خیال کہ اللہ دے سوا کوئی مددگار نہیں، اللہ دے سوا کوئی مشکل کشا نہیں، اللہ دے سوا کوئی حاجت روا نہیں، اللہ دی دتی ہوئی طاقت نال کوئی مدد نہیں کر سکتا، چند آیتاں پڑھن لگا قرآن وچوں، یا آیتاں قرآن وچوں باہر کڈنیاں پین دیاں، یا علی مدد کہنا پائے گا۔ دوستا یاد رکھی، اسی شیعہ محمد والے محمد کول مدد مانگنے ہاں، خدا سمجھ کے مدد نہیں مانگ دے، خدا دے کمالات دا مظہر سمجھ کے مدد مانگنے ہاں، کیونکہ شیعہ سنی بھائیو محمد والے محمد اللہ دے مقابلے چ کسے دی مدد نہیں کر دے، محمد والے محمد انہاں دی مدد کر دے نے جنہاں دی اللہ چاہندا ہے، اللہ انہاں دی مدد کر دے جی دی آلے محمد چاہندا ہے۔ اللہ رب العالمین، اللہ رسول دی مشیت ہک ہے، محمد وال محمد اور خدا دا ارادہ ہک ہے جی، اللہ دے سوا کسی کو مدد منگنا جائز نہیں جی، غیر اللہ کو مدد منگن نال شیعہ آکھیا یا علی مدد، اہل سنت پائیں آکھیا یا رسول اللہ مدد، مل کے دعا آکھیا یا رسول اللہ مدد، یا علی مدد بھی، اگر اللہ دے علاوہ کسی کو مدد منگنا شرک ہوندا، یا اللہ دے علاوہ کوئی مددگار نہیں۔ پندرویں پارے سورہ بنی اسرائیل دی آیت نمبر 80 چلا، کیوں فرمایا بسم اللہ الرحمن الرحیم، وَقُرْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْنِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا۔ اللہ فرمایا میرا سونا حبیب میری بارگاہ چ دعا منگ، جہاں میں جاؤں میرا جانا بہتر ہو، جہاں سے نکلوں میرا نکلنا بہتر ہو، وجہ بھی ملا دل کا سلطان نصیرا، یا اللہ مجھے اپنے پاس ایک غالب مددگار عطا فرما، غالب علی کل غالب۔ اے شیعہ سنی بھائیو، یہ آیت نازل ہوئی سی ہجرت دی رات، جدو سونے مکی تے میٹھے مدنی نے مکہ چھڈن دا ارادہ کیتا، نبی پاک دی نکرانی جناب ام ایمن اے فدق دی بھی گواہ ہیں، انہاں کہ یا رسول اللہ میں باہر چاتی ماری ہے، سارا بدماش عرب کھڑا ہے، اکھاں انہاں دیاں کھلیاں نے، تلواراں ہتھاں چ تلیاں نے، تواڈے قتل دے ارادے نال باہر کھلوتے ہیں، رات دا ٹائم ہے، اجے ہجرت نہ کرو۔ حضور تھوڑی دیر واسطے رکے سن، اللہ نے جبریل نو اے آیت دے کے بھیج دیتا، وَقُرْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْنِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا۔ اللہ فرمایا سونا حبیب پریشان نہ ہو، ویڑے چ مٹھ مٹی دی چاہ، وہ تے آیت پڑھ کے پھوک مار، بسم اللہ کر کے قدم کرو باہر تر، انہاں کافراں مشرکاں دے سراں چ مٹی پا، انہاں دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جاندیاں، تلواراں ہتھاں چ تلیاں دیاں تلیاں رہ جاندیاں، میں اللہ آرام نال کافراں دے وچوں تینوں باہر نہ لے جا، تیرا رب ہی نہ
ਬਾਈ ਬਿਸਮਿਲਾ ਕਰਕੇ ਕਦਮ ਕਰੋ ਬਾਹਰ ਤਰਿਆ ਕਾਫਰ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਚ ਮਿੱਟੀ ਪਾਈ ਸਾਰੇ ਅੰਨੇ ਹੋ ਗਏ ਨਬੀ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਗਏ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਪਲਟ ਕੇ ਡਿੱਠਾ ਤੇ ਕਾਫਰ ਬਿਟ ਬਿਟ ਕੇ ਬੂਹੇ ਵਾਲ ਪੈ ਵੇਖਣ ਹਜ਼ੂਰ ਕਿਦੋਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਗਏ ਪਹਿਲੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਕੋਈ ਖਦਸ਼ਾ ਹੈ ਸੀ ਕਿ ਜਿਸ ਬਿਸਤਰ ਤੇ ਮੈਂ ਰਸੂਲ ਦੀ ਜਾਨ ਨੂੰ ਖਤਰਾ ਆਪਣੇ ਵੀਰ ਅਲੀ ਨੂੰ ਸਮਾਇ ਅਲੀ ਨੂੰ ਵੀ ਤੇ ਖਤਰਾ ਹੈ ਲੇਕਿਨ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈਓ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਪਲਟ ਕੇ ਡਿੱਠਾ ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਤਸੱਲੀ ਹੋ ਗਈ ਹੁਣ ਮੇਰੇ ਵੀਰ ਅਲੀ ਦੀ ਖੈਰ ਜਦੋਂ ਪੂਰਾ ਦਾ ਪੂਰਾ ਬਦਮਾਸ਼ ਅਰਬ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਮੁੱਠੀ ਭਰ ਮਿੱਟੀ ਤੁਰਾਬ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਮੇਰੇ ਵੀਰ ਅਬੂ ਤੁਰਾਬ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਿਵੇਂ ਕਰਨਗੇ ਮੁਜ਼ੱਫਰਪੁਰ ਵਾਲੇ ਉਹ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈਓ ਉਹਨਾਂ ਕਾਫਰਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਜਿਹੜੀ ਮਿੱਟੀ ਪਾਈ ਖੇ ਪਾਈ ਉਹਨਾਂ ਉਸ ਵੇਲੇ ਦੇ ਸਾਬਣ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤੇ ਮਿੱਟੀ ਕੱਢਣ ਵਾਸਤੇ ਹੁਣ ਤੇ ਸੇਫ ਗਾਰਡ ਵੀ ਆ ਗਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਉਹ ਸਿਰੋਂ ਮਿੱਟੀ ਨਾ ਨਿਕਲੀ ਕਿਵੇਂ ਨਿਕਲਦੀ ਪਾਈ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਸੀ ਨਿਕਲੀ ਕੋਈ ਨਾ ਮਜਬੂਰਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੋਡ ਸਲਵਾਤ ਬਣੇ ਬਾਬਾ ਤੇ ਬਣਾ ਕਰਾ ਅਗਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਤਾਕਤ ਨਾਲ ਕੋਈ ਮਦਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਇਹ 15ਵੇਂ ਪਾਰੇ ਸੂਰੇ ਬਣੀ ਇਸਰਾਈਲ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 80 ਚ ਅੱਲਾ ਕਿਉਂ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਮਦਦ ਨਹੀਂ ਮਦਦਗਾਰ ਮੰਗ ਅੱਲਾ ਰਸੂਲ ਨੂੰ ਸ਼ਿਰਕ ਦੀ ਤਾਲੀਮ ਦਿੱਤੀ ਤੋਬਾ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਜਾਂ ਤਸਲੀਮ ਕਰਨਾ ਪਵੇਗਾ ਤਸਲੀਮ ਕਰਨਾ ਪਵੇਗਾ ਕਿ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਨੁਮਾਇੰਦੇ ਨੇ ਉਹ ਮਦਦ ਕਰ ਸਕਦੇ ਅਗਰ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗਣਾ ਸ਼ਿਰਕ ਹੁੰਦਾ 16ਵਾਂ ਪਾਰਾ ਹੈ ਸੂਰਹ ਕਾਹਫ ਮੇਰੇ ਖਾਲਿਕ ਦਾ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਫਰਮਾਨ ਬਿਸਮਿਲਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ ਫਅਈਨੂਨੀ ਬਿਕੁਵਤਿਨ ਸਿਆਲਕੋਟ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਸਿਕੰਦਰ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਇੱਕ ਪਿੰਡ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਏ ਜਿੱਥੇ ਸੂਰਜ ਡੁੱਬਦਾ ਆਇਆ ਨਜ਼ਰ ਆਇਆ ਪਿੰਡ ਦੇ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਜੇ ਕੋਈ ਤੁਹਾਡੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਦਿਓ ਮੈਂ ਆਸਾਨ ਕਰ ਦੇਣਾ ਅੱਲਾ ਦਾ ਜੋ ਨੁਮਾਇੰਦਾ ਹੋ ਮੁਸ਼ਕਲ ਤੁਹਾਡੀ ਹੱਲ ਕਰ ਦੇਣਾ ਪਿੰਡ ਵਾਲੇ ਆਖਿਆ ਹੋਰ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਇੰਨਾ ਯਾਜੂਜ ਆ ਵਾ ਮਾਜੂਜ ਆ ਮੂਸੇ ਦੂਨਾ ਫਿਲ ਅਰਧ ਪਹਾੜੀ ਤੋਂ ਪਿੱਛੇ ਇੱਕ ਮਖਲੂਕ ਹੈ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਯਾਜੂਜ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਇਹ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਤੋਂ ਜਾਨ ਛੁੜਾ ਦੇ ਤਾਂ ਵਜੋ ਹੈ ਯਾ ਕਿ ਤੇ ਤੈਨੂੰ ਚੰਦਾ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਦੇ ਦੇਣੇ ਚੰਦੇ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ ਤੇ ਖਰ ਜਾਣ ਸਿਕੰਦਰ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਆਖਿਆ ਮੈਂ ਕੋਈ 14ਵੀਂ ਸਦੀ ਦਾ ਮਲਵਾਣਾ ਚੰਦਾ ਛੰਦਾ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਅਫਰਾਦੀ ਕੁਵਤ ਨਾਲ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰੋ ਐਸਾ ਸਦੇ ਸਿਕੰਦਰ ਹੀ ਕਾਇਮ ਕਰਾਂਗਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਵਿੱਚ ਨਹੀਂ ਵੜਨ ਫਾਈਨੂਨੀ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰੋ ਤੇ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਤੋਂ ਜਾਨ ਛੁੜਾ ਦੇਣ ਇੰਨਾ ਯਾਜੂਜ ਵਾ ਮਾਜੂਜ ਆ ਮੁਸਦੂ ਨਾ ਫਿਲ ਹਰ ਜਿਹਨੂੰ ਜੂਆਂ ਚੜੀਆਂ ਹੁਣ 100 ਦਫ਼ਾ ਆਇਤ ਪੜੇ ਜੂਆਂ ਚੜ ਜਾਣਗੀਆਂ ਸਲਵਾਤ ਪੜੇ ਬਾਬਾ ਦੇ ਬਲੰਦ ਦਰਦ ਕਰਾ ਅਗਰ ਅੱਲਾ ਦੇ ਸਿਵਾ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ ਕੋਈ ਹਾਜਤ ਰਵਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਤਾਕਤ ਨਾਲ ਵੀ ਕੋਈ ਮਦਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗਣਾ ਸ਼ਿਰਕ ਹੁੰਦਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਸਿਕੰਦਰ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਆਪਣੀ ਰਾਇਆ ਕੋਲੋਂ ਮਦਦ ਕਿਉਂ ਮੰਗਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਅਗਰ ਸਿਕੰਦਰ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਆਪਣੀ ਰਾਇਆ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗ ਕੇ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਰਹਿ ਸਕਦਾ ਸੀ ਸ਼ੀਆ ਵੀ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਕਹਿ ਕੇ ਮੋਮਨ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਰਹਿ ਸਕਦੇ ਆ ਮੈਂ ਤੇ ਆਖਿਆ ਉਹ ਚੰਗੇ ਜੰਮਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਨਾਰਾ ਵਿਲਾਇਤ ਬਰਾਏ ਖੁਸ਼ਨੂਦੀਏ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰਦ ਤਰੀਨ ਸਲਾਵਾ ਮਦਦ ਮੰਗਣਾ ਸ਼ਿਰਕ ਹੁੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ
ਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਹਵਾਰੀਆਂ ਕੋਲ ਮਦਦ ਕਿਉਂ ਮੰਗੀ? ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ, ਵੀਆ ਪਾਰਾ ਖੋਲ ਸੂਰਾ ਕਸਸ ਆਇਤ ਨੰਬਰ 15, ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ, ਬਦਖਲ ਮਦੀਨਾ ਤਾਲਾ ਹੀ ਨੇ ਗਫਲਤ ਮਨਾ ਲਿਆ ਫਵਜ ਅਦਾ ਫੀ ਹਾਲ ਜੁਲਾ ਨੇ ਜਗ ਤਾ ਦਿਲਾ ਨੇ ਹਾਦਮ ਨਿਸ਼ੀਅਤ ਹੀ ਵਾ ਹਾਦਮ ਨ ਦੂਵੇ ਫਸਤਗਾ ਸੌਲਜ ਮਨ ਨਿਸ਼ੀਅਤ ਹੀ ਅੱਲਾ ਦੀ ਮਨ ਦੂਵੇ ਗੀ ਫਵਕਾ ਦਾ ਗੂਸਾ ਫਕਜ਼ਾ ਲੈ ਕਾਲਾ ਹਾਦਮ ਨ ਮਨ ਸ਼ੈਤਾਨ ਇਨਾ ਹੁਵ ਦੂ ਮੁਜ਼ਲਮ ਮੁਬੀ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਆਇਤ ਪੜਿਓ, ਬੈਠਿਆਂ ਬੈਠਿਆਂ ਕੁਰਾਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਸਵਾਬ ਦਾ ਹੀ ਕੰਮ ਹੈ। ਸੁਣੀ ਭਾਈ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀਏ ਜਦੋਂ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੁਪਹਿਰ ਦੇ ਵਕਤ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਏ, ਫਵਜਾ ਦਾ ਫਿਹਾਰਾ ਜੁਲਾ ਨੇ ਯਕ ਥਾ ਦਿਲਾਮ, ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਬੰਦੇ ਲੜਦੇ ਵੇਖੇ, ਹਾਜ਼ਮ ਨਿਸ਼ੀਅਤ ਹੀ ਵਾ ਹਾਜ਼ਮ ਨਾਇਦੂ ਵਹੀ, ਇੱਕ ਮੂਸਾ ਦਾ ਮੁਹਿੱਬ ਪੈਰੋਕਾਰ ਸ਼ੀਆ, ਦੂਸਰਾ ਮੂਸਾ ਨਬੀ ਦਾ ਦੁਸ਼ਮਨ, ਇੱਕ ਮੂਸਾ ਨਬੀ ਦਾ ਸ਼ੀਆ, ਦੂਸਰਾ ਮੂਸਾ ਨਬੀ ਦਾ ਦੁਸ਼ਮਨ। ਮੂਸਾ ਨਬੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਲੜਦਾ ਸ਼ੀਆ ਨਾਲ ਸੀ, ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸਿਆ ਸ਼ੀਆ ਨਾਲ ਲੜਦਾ ਹੀ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ। ਬਸ ਤਗਾ ਸੌ ਲਜ਼ਮਨ ਸ਼ੀਅਤ ਹੀ ਅੱਲਾ ਦੀ ਮਿਨਤ ਹੋਵੇਗੀ, ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਫਿਰ ਉਸਨੇ ਮਦਦ ਮੰਗੀ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸੇ, ਜੋ ਮੂਸਾ ਕਾ ਸ਼ੀਆ ਥਾ, ਮੂਸਾ ਦਾ ਮੁਹਿੱਬ ਪੈਰੋਕਾਰ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਯਾ ਮੂਸਾ ਮਦਦ, ਮੂਸਾ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰ। ਫਿਰ ਉਹ ਨਹੀਂ ਚੜਿਆ ਖਲੋਤਾ ਹੀ, ਤਵਜੋ ਹੈ ਤਕੜਾ ਹੀ, ਉਹਦਾ ਨਾਂ ਫਲੀਸ ਹੂਨ ਸੀ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਦਾ ਬਵਰਚੀ ਸੀ, ਬਵਰਚੀ ਵੀ ਲੜ ਪੈਂਦੇ ਨੇ। ਲੱਕੜੀਆਂ ਦਾ ਇਕੱਠਾ ਤਿਆਰ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਸੀ ਮੂਸਾ ਦੇ ਸ਼ੀਆਂ ਨੂੰ ਚੁੱਕ ਸਿਰ ਤੇ ਟੋਰ ਮੇਰੇ ਨਾਲ ਨੂੰ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਲਕ ਚ ਉਹਨੇ ਆਖਿਆ ਤੂੰ ਕਾਫਰ ਦਾ ਕਾਫਰ, ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰ ਲੱਗਾ। ਉਹਨੂੰ ਭਾਰ ਚੁਕਾਉਂਦਾ ਸੀ, ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿਸੇ ਨੂੰ ਭਾਰ ਚੁਕਾਈਏ ਤਾਂ ਵੀ ਲੜਾਈ ਹੋ ਜਾਂਦੀ, ਝਗੜਾ। ਫਿਰ ਮੂਸਾ ਨੇ ਮਦਦ ਕਿਵੇਂ ਕੀਤੀ ਆਪਣੇ ਸ਼ੀਆ ਦੀ? ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਫਵਾਕਾ ਦਾ ਹੋ ਮੂਸਾ ਫਕਜ਼ਾ ਦਾ, ਜਦੋਂ ਮੂਸਾ ਦੇ ਸ਼ੀਆ ਨੇ ਮੂਸਾ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗੀ, ਮੂਸਾ ਦੂਰੋਂ ਹੀ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਕਸੂਨਾ ਬਣਾਇਆ ਮੁਨਕਰ ਦੀ ਧੌਣ ਦੇ ਉੱਤੇ, ਮੌਕਾ ਤੇ 302 ਨਬੀ ਦੇ ਪੈਰੋਕਾਰ ਸ਼ੀਆ ਨਾਲ ਲੜਨ ਵਾਲਾ ਮੌਕਾ ਤੇ ਇੰਨਾ ਦਿੱਲਾ, ਹਾਲਾਤ ਵੈਸੇ ਵੀ ਹੋਣ ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ, ਲੜੇ ਕੋਈ ਮੋਮਨ ਨਾਲ, ਮੋਮਨ ਆਪਣੇ ਮਾਸੂਮ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗਣ, ਮੁਨਕਰ ਇੱਕ ਮੁੱਕ ਦੀ ਮਾਰ ਨਹੀਂ। ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈਓ ਕਿਸੇ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗਣਾ ਸ਼ਿਰਕ ਹੁੰਦਾ, ਤੇ ਵੀ ਪਾਰੇ ਸੂਰਾ ਕਸਰ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 15 ਵਿੱਚ ਮੂਸਾ ਦਾ ਪੈਰੋਕਾਰ ਮੂਸਾ ਕੋਲ ਮਦਦ ਨਾ ਮੰਗਦਾ, ਤੇ ਜੇ ਉਹ ਮਦਦ ਮੰਗ ਕੇ ਗਲਤੀ ਕਰ ਬੈਠਾ ਸੀ ਤੇ ਮੂਸਾ ਵੀ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾਹ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗ, ਅੱਲਾਹ ਮੂਸਾ ਵੀ ਮਦਦ ਕਰਕੇ ਦੱਸਿਆ ਜਿਹਨੂੰ ਸਾਈਆਂ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਉਹ ਮਦਦ ਕਰਦੇ ਨੇ। ਇੱਥੇ ਤੁਹਾਡੇ ਮੁਜ਼ੱਫਰਪੁਰ ਹੀ ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਈ ਉਰਦੂ ਵਿੱਚ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਇਹ ਕੋਈ ਮਦਦ ਦੀ ਦਲੀਲ ਹੈ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਹੋਰ ਕੀ ਹੈ। ਅਸੀਂ ਉਹ ਮੂਸਾ ਦੇ ਸ਼ੀਆ ਨੇ ਮੂਸਾ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗੀ, ਮੂਸਾ ਵੀ ਜ਼ਿੰਦਾ, ਉਹਦਾ ਸ਼ੀਆ ਵੀ ਜ਼ਿੰਦਾ, ਤੂੰ ਕੋਈ ਐਸੀ ਮਿਸਾਲ ਦੇ ਮੂਸਾ ਮਰ ਗਿਆ ਹੋਵੇ, ਫਿਰ ਉਹਨੇ ਕੋਈ ਮਦਦ ਮੰਗੀ ਹੋਵੇ, ਮਦਦ ਕੀਤੀ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੀ, ਤੇ ਤਾਂ ਯਾ ਇਹਦੀ ਮਦਦ ਦਾ ਸਬੂਤ ਬਣਦਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇ ਮੂਸਾ ਵੀ ਜ਼ਿੰਦਾ, ਉਹ ਤਾਂ ਮੰਨਣ ਵਾਲਾ ਭਾਈ, ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਕੋਲ ਮਦਦ ਮੰਗੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਤੁਸੀਂ ਜ਼ਿੰਦਾ ਮੁਸ਼ਰਕ, ਤਵਜੋ ਹੈ, ਜ਼ਿੰਦਾ ਵੀ ਮੰਗੀ, ਮੰਗੀ ਤਾਂ ਗੈਰ ਉੱਲਾ ਕੋਲ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੇ ਬਾਬਾ ਦਾ ਭਲਾ ਦਰਦ ਕਰਾ, ਤਵਜੋ। ਮੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ ਸਾਹਲ ਕੁਤਬੇ ਬਾਦ ਦਾ ਕਿਤਾਬ ਅਲ ਬਾਰੀ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਬਾਬੁਲ ਮਿਰਾਜ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ। ਮੈਂ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਇਸ ਕਿਤਾਬ ਨੂੰ ਚਾਹਨਾ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਜੋ ਹੈ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈ ਉਹ ਬਾਬੁਲ ਮਿਰਾਜ 'ਚ, ਜਦੋਂ ਮਿਰਾਜ ਦੀ ਰਾਤ ਨਬੀ ਪਾਕ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਅਤੇ ਖਮਸੀਨਾ ਸਲਾਤਨ ਲਫਜ਼ ਨੇ ਰਵਾਇਤ, ਅੱਲਾਹ ਨੇ 50 ਨਮਾਜ਼ਾਂ ਵਾਜਬ ਕੀਤੀਆਂ, ਅਤੇ ਚੌਥੇ ਆਸਮਾਨ 'ਤੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਨੇ ਆਖਿਆ ਇਹ ਨਮਾਜ਼ਾਂ ਵਾਪਸ ਲੈ ਜਾ, ਤੇਰੀ ਉਮਤ ਨੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀਆਂ। ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆ ਨਮਾਜ਼ ਦੀ ਚੋਰ, ਖੈਰ ਤੁਸੀਂ ਤਾਂ ਪੱਕੇ ਨਮਾਜ਼ੀ ਬੈਠੋ, ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਮੈਂ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰ।
ਸੁਣੀ ਭਾਈਓ, ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਆਖਿਆ ਤੇਰੀ ਉਮਤ ਨੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਇਹ ਨਮਾਜ਼ਾਂ, ਘਟਾ ਰੋਜ਼ ਦੀਆਂ 50 ਕਿੱਥੇ ਇਹਨਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ, ਕਦੋਂ ਇਹਨਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ। ਤੇ ਪਾਕ ਰਸੂਲ ਵਾਪਸ ਗਏ, ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਭਾਈਓ, ਖਾਲਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ 10 ਨਮਾਜ਼ਾਂ ਘਟਾ ਰਹੇ, ਬਾਕੀ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ। ਫੇਰ ਆਇਆ ਉਹਨਾਂ ਕਿ ਇਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀਆਂ 40। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਲਿਖਿਆ, ਨਬੀ ਫੇਰੇ ਲਾਉਂਦੇ ਰਹੇ, ਨਮਾਜ਼ਾਂ ਘਟਾਉਂਦੇ ਰਹੇ, 5 ਨਮਾਜ਼ਾਂ ਰਹਿ ਗਈਆਂ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਕਿੱਡਾ ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਜੇ ਨਬੀ ਆਖਰੀ ਫੇਰਾ ਵੀ ਲਾ ਛੱਡਦਾ, ਆਖਰੀ ਫੇਰਾ ਨਹੀਂ ਲੱਗਾ। ਮੁਸਲਮਾਨਾਂ, ਆਖਰੀ ਫੇਰਾ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਨਮਾਜ਼ ਵਾਜਬ ਹੈ, ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹ, ਅਲੀ ਉਹਨੂੰ ਵਲੀਉਲਾ ਵੀ ਪੜ੍ਹ, ਨਮਾਜ਼। ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ, ਇਹ ਪਹਿਲੇ ਤੇ 50 ਨਮਾਜ਼ਾਂ ਵਾਜਬ ਹੋਈਆਂ, 50 ਦੀਆਂ 5 ਕਿਵੇਂ ਹੋਈਆਂ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ, ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਮਸ਼ਵਰਾ ਵੀ ਤੇ ਮਦਦ ਹੀ ਹੈ ਨਾ। ਤੇ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਪਹਿਲੇ 1000 ਸਾਲ ਪਹਿਲੇ, ਹਜ਼ਰਤ ਪਾਕ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਪਹਿਲੇ 1000 ਸਾਲ ਪਹਿਲੇ ਮੂਸਾ ਨਬੀ ਫੌਤ ਹੋ ਚੁੱਕੇ ਸਨ। ਮਦਦ ਇਹ ਕੀਤੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ 50 ਦੀਆਂ 5 ਨਮਾਜ਼ਾਂ ਕਰਾਈਆਂ। ਤੇ ਮੂਸਾ ਵੀ ਖਲੀਫਾਤੁੱਲਾ ਹੈ, ਹੈਦਰ ਕਰਾਰ ਵੀ ਖਲੀਫਾਤੁੱਲਾ ਹੈ। ਤੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮਦਦ ਕਰ ਸਕਦੇ, ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਬਾਦ ਸ਼ਹਾਦਤ, ਮੌਲਾ ਅਲੀ ਮਦਦ ਕੌਣ ਕਰ ਸਕਦਾ? ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ, ਠਾਈਆਂ ਪਾਰਾ ਕੋਲ ਸੂਰਾ ਤਹਿਰੀਮ 4 ਆਇਤ, ਬਿਸਮਿਲਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ, ਇਨ ਤਤੂਬਾ ਇਲ ਅੱਲਾਹ ਫਕਦ ਸਗਤ ਕੁਲੂਬੁਕੁਮ, ਵਇਨ ਤਜ਼ਾਹਰਾ ਅਲੈਹ ਫਇਨ ਅੱਲਾਹ ਹੁਵਾ ਮੌਲਾਹੁ ਵਜਬਰੀਲ ਵਸਾਲਿਹੁਲ ਮੁਮਿਨ ਵਲ ਮਲਾਇਕਤੁ ਬਾਦਾ ਜ਼ਾਲਿਕਾ ਜ਼ਹੀਰ। ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਇਤ ਵਿੱਚ ਖਿਤਾਬ ਕੀਤਾ ਹੈ, ਚੰਦ ਬੀਬੀਆਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਤੌਬਾ ਕਰ ਲਓ, ਮੇਰਾ ਰਸੂਲ ਕੱਲਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਉਹਦਾ ਮਦਦਗਾਰ ਹਾਂ, ਜਬਰੀਲ ਮਦਦਗਾਰ ਹੈ, ਸਾਲਿਹੁਲ ਮੁਮਿਨੀਨ ਮਦਦਗਾਰ ਹਨ, ਫਰਿਸ਼ਤੇ ਮਦਦਗਾਰ ਹੈ। ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ ਤੇ ਜਬਰੀਲ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਉਂ ਆਖਿਆ ਮੇਰੇ ਰਸੂਲ ਦਾ ਜਬਰੀਲ ਵੀ ਮਦਦਗਾਰ ਹੈ? 36 ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਸਾਲਿਹੁਲ ਮੁਮਿਨੀਨ ਸਮੁਰਾਦ ਹੈਦਰ ਕਰਾਰ ਹੈ, 36 ਤਫਸੀਰਾਂ 'ਚ ਆਇਤ ਦਾ ਤਰਜਮਾ ਬਦਲ ਕੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ, ਤੁਸੀਂ ਤੌਬਾ ਕਰ ਲਓ, ਮੇਰਾ ਰਸੂਲ ਕੱਲਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਉਹਦਾ ਮਦਦਗਾਰ ਹਾਂ, ਜਬਰੀਲ ਮਦਦਗਾਰ ਹੈ, ਫਰਿਸ਼ਤੇ ਮਦਦਗਾਰ ਹੈ ਤੇ ਅਲੀ ਮਦਦਗਾਰ ਹੈ। ਮੁਸਲਮਾਨਾਂ, ਕੁਰਾਨ ਦੀ ਰੂਹ ਨਾਲ ਜਿਹੜਾ ਅਲੀ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਤੱਕ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮਦਦਗਾਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਸਾਡੀ ਮਦਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ? ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ, 16 ਪਾਰਾ ਹੈ ਸੂਰਾ ਤਾਹਾ, ਮੈਂ ਮੇਰੇ ਕੋਲ ਤਿਆਰ ਤਾਂ ਹੀ ਸੁਣਨੀਆਂ ਤੇ ਯਾਦ ਇਸਾਂ ਸੁਣਨੀਆਂ, ਬਿਸਮਿਲਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ, ਇਜ਼ਹਬ ਇਲਾ ਫਿਰਾਉਨ ਇਨਹੁ ਤਗਾ, ਕਾਲ ਰੱਬਿ ਸ਼ਰਹ ਲੀ ਸਦਰੀ ਵਯਸਰ ਲੀ ਅਮਰੀ ਵਹਲੁਲ ਉਕਦਤਮ ਮਿਨ ਲਿਸਾਨੀ ਯਫਕਹੁ ਕੌਲੀ, ਵਜਾਲੀ ਵਜ਼ੀਰਾ ਮਿਨ ਅਹਲੀ ਹਾਰੂਨ ਅਖਿਸ਼ਦੁਦ ਬਿਹੀ ਆਦਰੀ ਵਅਸ਼ਰਕਹੁ ਫੀ ਅਮਰੀਕਾ ਇਨ ਸਬਕਾ ਕਥੀਰ ਮਨਜ਼ਕੁਰਕਾ ਕਥੀਰਾ। ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਭਾਈਓ, ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋਹ ਤੂਰ ਤੇ ਜਦੋਂ ਗਏ ਨਾ ਕਿਤਾਬ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਇਜ਼ਾ ਬਿਲਾ ਫਿਰਾਉਨ ਇਨਹੁ ਤਗਾ, ਮੂਸਾ ਕਿਤਾਬ ਬਾਅਦ ਵਿੱਚ ਲਈ, ਪਹਿਲੇ ਫਿਰਾਉਨ ਕੋਲ ਜਾ, ਉਹ ਇਨਸਾਨ ਹੋ ਕੇ ਖੁਦਾ ਬਣਿਆ ਬੈਠਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਆਖ ਬੰਦਾ ਰਹੋ, ਪਜਾਮੇ 'ਚ ਰਹੋ, ਬੰਦਾ ਹੋ ਕੇ ਖੁਦਾਈ ਦਾ ਦਾਵਾ ਪਿਆ ਕਰ। ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਖਿਆ, ਯਾ ਅੱਲਾਹ, ਜਿਸ ਫਿਰਾਉਨ ਪਾਸੇ ਮੈਨੂੰ ਕੱਲਣ ਲੱਗਾ, ਉਹ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਬੜਾ ਵੱਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ, ਨਾ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਕਲੀਮ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਉਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ, ਤੂੰ ਦੀਨ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦੋਵਾਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ। ਯਾ ਅੱਲਾਹ, ਕਦੀ ਬਾਦਸ਼ਾਹ ਬਗੈਰ ਵਜ਼ੀਰ ਦੇ ਵੀ ਹੋਇਆ ਅਖੇ ਨਹੀਂ, ਤੇ ਵਜਾ ਅਲੀ ਵਜ਼ੀਰ ਮਿਨ ਆਲੀ ਹਾਰੂਨਾ ਅਖਿਸ਼ਦੁਦ ਬਿਹਿਆਦਰੀ, ਯਾ ਅੱਲਾਹ, ਮੇਰੇ ਖਾਨਦਾਨ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਭਾਈ ਹਾਰੂਨ ਨੂੰ ਮੇਰਾ ਮਦਦਗਾਰ ਬਣਾ ਦੇ। ਖਾਲਕ ਕੁਰਾਨ ਚ ਫਰਮਾਇਆ, ਕਦ ਊਤੀ ਦਾ ਸੁਪਨਾ ਕਯਾ ਮੂਸਾ, ਮੂਸਾ ਤੇਰਾ ਸਵਾਲ ਪੂਰਾ ਕਰ ਦਿੱਤਾ, ਹਾਰੂਨ ਨੂੰ ਤੇਰਾ ਮਦਦਗਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਦਦਗਾਰ ਨਹੀਂ ਤੇ ਕੋਈ ਤੂਰ ਤੇ ਚੜ ਕੇ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਕਲੀਮੁੱਲਾ ਨੇ ਡਾਇਰੈਕਟ ਅੱਲਾਹ ਕੋਲ ਮਦਦ ਕਿਉਂ ਨਾ ਮੰਗ ਲਈ, ਮਦਦਗਾਰ ਕਿਉਂ ਮੰਗਿਆ? ਇਸ ਆਇਤ ਦੀ ਤਫਸੀਰ ਵਿੱਚ ਤਫਸੀਰ ਇਬਨ ਜਰੀਰ ਹੈ, ਤਫਸੀਰ ਦੂਰੇ ਮਨਸੂਰ ਤੋਂ। ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ, ਨਬੀ ਪਾਕ ਸਾਹਿਬ ਅਲਾਖ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ, ਅੱਲਾਹੁਮਾ ਇਨੀ ਅਸਅਲੁਕਾ ਕਮਾ ਸਅਲਾ ਅਖੀ ਮੂਸਾ, ਯਾ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਚ ਇੰਤਜਾ ਕਰਨਾ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਭਾਈ
موسیٰ نے التجا کیتی سی وجہ علی وزیرا من اہلی علیان، یا اللہ میرا مددگار علی نو بنا دے، علی ہستی ایسی ہے نو مصطفیٰ بھی مانگ سلواد پڑھے باوا دے بلند درد کرا دا وجہ اجا تسلی نہیں ہوئی، اور سنو مومن دی تے تسلی ہی ہوندی ہے، لیکن میں گفتگو سارے واسطے کرنی ہے، قرآن سارے دا سانجھا، ساڈا قرآن ایک، کعبہ ایک، نبی ایک، شیعہ سنی بھائی بھائی ہے، تھوڑے جے فروئی مسائل آئے نے تو اسی کٹھے بہ کے حل کر لیں، جڑا شیعہ سنی نو آپس وچ لڑائے وہ بیرونی ایجنٹ ہے، سرمایہ یہودی وایا سعودی انڈیا دی تھا پڑھ دی نے ملا فی سبیل اللہ فساد، سلوات پڑھے بابا دے بلند درد کرا اگر اللہ دے علاوہ کوئی مددگار نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، تیسرا پارہ ہے سورہ آل عمران آیت نمبر 81، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمُ الرَّسُولُ مُصَدِّقًا لِّمَا مَعَكُمْ لِتُؤْمِنُوا بِهِ وَلِتَنصُرُوهُ قَالَ أَقْرَرْتُمْ وَكَتَمَ عَلَىٰ ذَٰلِكُمْ إِذْ قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا أَنَّا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میں اس ویلے دی آیت پڑھی ہے جدو کائنات دی کوئی شے نہیں سی، اللہ نے شیعہ سنی پائیو عالم اروا وچ آدم تو لے کے عیسیٰ تک نبیاں دیاں روحاں کولوں اللہ وعدہ دیا کہ آدم تو لے کے عیسیٰ تک دے نبیو میں اللہ توانو نبی بنانا رسول بنانا، پر پہلے قسم چاہو قسم لتؤمنن بہ ولتنصرن، ضرور بھی ضرور میرے آخری نبی تے تسا ایمان بھی لے آنا تے میرے آخری نبی دی مدد بھی کرنی ہے، مدد مدد۔ مظفر پور والے دی اللہ دے علاوہ کوئی مددگار نہیں، اللہ دی دتی ہوئی طاقت نال کوئی مدد نہیں کر سکتا، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ نے 124,000 نبیاں کولوں قرآن دے وچ آیت موجود، 124,000 نبیاں کولوں مصطفیٰ دی مدد دا وعدہ لیا کیوں؟ کہ اپنی اپنی امتاں نوں بشارتاں دے کے میرے آخری نبی دی مدد کرے، جے اللہ دے علاوہ کوئی مدد کر نہیں سکدا تے عالم ارواح وچ آدم تو لے کے عیسیٰ تک نبیاں نے مصطفیٰ دی مدد دا اللہ نال وعدہ کیتا کیوں؟ جے اللہ دے علاوہ کوئی مددگار نہیں، اللہ نے مدد والی آیت قرآن وچ لائی کیوں؟ 1400 سال تو بچائی کیوں؟ علی تے نبی دے منکراں نوں رٹوائی کیوں؟ کتنی آیتاں تہانوں سنا چکے ہیں، کم از کم 8 آیتاں تہاڈے سامنے پڑھ چکے ہیں۔ واسطائیں نوں بھی صبر و صلاح و انا لا کبیرۃ الا للخاشعین، سورہ بقرہ دی آیت نمبر 45، اللہ فرمایا مدد مانگو صبر سے اور نماز سے، غیر اللہ کول جی مدد نہیں منگنی جی، صبر غیر اللہ نہیں، نماز اللہ تے نہیں نا، غیر اللہ ہی ہے نا، کی آندے ہو میں 2 رکعت نماز پڑھ رہا ہوں کہ آندے ہو 2 رکعت اللہ پڑھ رہا ہوں؟ وہ نماز غیر اللہ ہی ہے، اگر اللہ دے علاوہ کسی کو مدد منگنا شرک ہوندا تے خالق خود کیوں آکھیا سورہ بقرہ آیت نمبر 45 چ مدد منگو صبر کولو، صبر غیر اللہ ہی ہے، نماز بھی غیر اللہ ہی ہے، جتے جتے آکھیا نا غیر اللہ کولو مدد نہ منگو، غیر وہ انہاں تو مراد بت ہیں، وہ غیر اللہ نے بتاں کولو نہ منگو، وہ بتاں دی تردید ہے، اے نہیں جڑیاں آیتاں مشرکاں واسطے آئیاں نے تے وہ مسلماناں تے فٹ کر کے بندے تے سلوات پڑھے بابا دے بلند درد کرا دا وجہ۔ سورہ بقرہ دی اس آیت دی تشریح وچ چھٹے لال ولایت ارشاد فرماتے ہیں تفسیر البرہان، میرے چھٹے لال ولایت ارشاد فرماتے ہیں اس آیت میں صبر سے مراد مجسمہ صبر محمد مصطفیٰ ہے، نماز سے مراد مولا علی ہیں جنہوں نے جنگ صفین میں بھی اپنی 500 نافلہ رکعت قضا نہیں فرمائی، یعنی 6ویں امام دے فرمان دے مطابق صبر تو مراد پاک مصطفیٰ، نماز تو مراد پاک مرتضیٰ، یہ تو بحث ہی فضول ہے کہ علی نو ولی نہ پڑھیے نہ پڑھیے، معصوم فرمایا نماز تو مراد ہی علی ہے، پھر پیچھے کڑی گل رہ گئی، صبر سے مراد مصطفیٰ، نماز سے مراد مرتضیٰ، باطنی تفسیر ہے 6ویں امام دے فرمان دے مطابق، مدد منگو صبر کولو تے نماز کولو، مدد منگو نبی کولو تے علی کولو، آکھو یا رسول اللہ مدد، یا علی مدد،
اگر اللہ دے علاوہ کوئی مددگار نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، ایک آیت اور پڑھ کے میں پھر حدیثاں تو انہوں سنانی ہوں۔ 27واں پارہ کھول سورہ حدید آیت نمبر 5، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَيَعْلَمَ اللَّهُ مَنْ يَنْصُرُهُ وَرُسُلَهُ بِالْغَيْبِ، اللہ فرمایا ایک ایسا بھی بندہ ہے جڑا چھپ چھپ کے سارے نبیاں دی مدد کرتا ہے۔ قرآن وَلَيَعْلَمَ اللَّهُ مَنْ يَنْصُرُهُ وَرُسُلَهُ بِالْغَيْبِ، جو چھپ چھپ کے انبیاء کا مددگار، وہ کون ہے؟ وہ کیڑی شخصیت ہے؟ وہ کیڑی ہستی ہے؟ مناقب مرتضوی، کتاب ہے مناقب مرتضوی، علامہ سالے کشفی ترمذی دی، انہاں حدیث لکھی ہے۔ امیر کائنات ارشاد فرمایا کنتم آکل نبیین، کنتم آکل نبیین سرن و محمد نجاہرا، میرے مرشد علی فرمایا میں نے ہر نبی کی چھپ چھپ کر مدد کی، مصطفیٰ کی اعلانیہ مدد کی، ہر نبی کی چھپ چھپ کر مدد کی، مصطفیٰ کی اعلانیہ مدد کی۔ میں مظفر پور والے ہوں، نو ایتاں قرآن وچوں مدد وسیلے تے یا علی مدد دے ثبوت تے پڑھ چکے ہیں۔ اے وسیلے دا بندہ وہ منکر جڑا ہووے مینٹل پاگل، ویکھو نا کوئی بندہ مسیح تے لوٹا لے کے بہ جائے تے آکھے یا اللہ منوں دودھ دے، تے اللہ پاک نے جبریل دے ذریعے مدد کر دینی ہے کہ مسیح تے روشن دانا چوں مولوی دے منہ چ تارا مار۔ سیانے آخنا پہلے مجھ لے ان پٹھے پا کے تو بغیر کسی بغیر کسی نے تو کام نہیں۔ سنا بغیر وسیلے دے کام، اللہ پاک بغیر وسیلے دے نہ بندے نو مشکل چ پاندا ہے تے نہ بغیر وسیلے دے مشکل دے وچوں کڈ۔ اللہ مصطفیٰ بلا سبا وسیلے دا تے انکار نہیں کیتا جا سکتا، میں ہوں ماں تو ہوں میں، اج جمن تو لے کے مرن تک غیر اللہ دی مدد دے محتاج۔ ماں دے دودھ دی مدد نال اسی زندگی دی تار سنبھالنے ہاں، قبرے جاندے ہی نہیں جب تک نال دیاں دی مدد نہ ہو۔ چلو شرع تے شرم کوئی نہیں، میں کرتا ہی نہیں جی جو شرع چ تو۔ ان اللہ لا کل شین قدیر، مظفر پور والے ہو شیعہ سنی پائیو، اللہ اس شے تے قادر ہے، ہر شے تے قادر ہے، ہر چیز تے قادر۔ اللہ انج کر سکتا ہے آسمان تو پانی دی بارش ہون دی بجائے منڈیا دی بارش ہو گئے، طاقت رکھتا ہے نا، اللہ نہیں کر سکتا ہے انج نتالا کلیشن تی، اللہ انج منڈے سڑتا کیا ہونے۔ اللہ نے ماں پیو دا وسیلہ بنایا ہے تاکہ پتر ماں پیو نو ویکھے تے آکھے جس اللہ نے بغیر ماں پیو دے منو دنیا تے نہیں بھیجیا او بغیر وسیلے تے منو جنت کیویں دے گا۔ شیعہ سنی پھائیو بہت ساریاں یاد ہیں، میں کوئی تری کو ایتا مزید پڑھ سکنا مدد تے وسیلے تے ثبوت پاس، لیکن پڑھ دیا پڑھ دیا وچے زبیر دی بانگ نانا ہی شروع ہو جائے گی، گفت کوئی میں سمیٹ نہیں۔ نو آیات پڑھیا نہ مدد تے وسیلے تے ثبوت تے، اور خصوصاً یا علی مدد۔ اب جو ہے ایک دوست منو کہندا حیدری صاحب تسی پڑھ دے یکم محرم تو قرآن پڑھ دیو حدیث پڑھ دیو، کریے کی تہاڈی گل دا انکار کوئی نہیں ہوندا تے منن وی کوئی نہیں ہوندا۔ میں کہ جناب ہویا کی، اگے حاضری صاحب ایک گل رہ گئی ہے، اگر پاک رسول نے مولا علی کول مدد منگی ہوے تے میری ابا کھڑی ہے میں یا علی مدد آکھاں گا۔ میں کہ چلو خوش نصیب ہے جے تو آکھے گا، منو اوکھا ٹائم دس جتھے ویر نے ویر نو یاد نہیں کیتا۔ سبحان اللہ، نہیں ایک کتاب دا حوالہ بھی سنا دیو۔ میں کہا سنا دینا، میری تے ڈیوٹی ہے، کتاب میرے ہاتھ وچ مدارج نبوت، کتاب دا نام ہے مدارج نبوت، اس دے رائٹر نے شاہ عبدالحق محدث دہلوی، شیخ الکل فلکل عبدالحق محدث دہلوی محدثین، ہندوستان وچ حدیث آئی، حدیث دیاں روایات ساریاں حدیث آئی انہاں دی وجہ تو عبدالحق محدث دہلوی، اتنا عظیم بندہ ہے۔
شاہ عبدالحق موتے سے دہلوی مدارج نبوت جلد نمبر 2 صفحہ 121 اور کدا سجا پاس لاہور دی چھپی کتاب فارسی دی داتا درباروں میں لب جائے شاہ عبدالحق موتے سے دہلوی نے فرمایا میدان احد وچ خود رسول نے مولا علی کو مدد منگی انہیں ایک راز تو پردہ چکیا وہ کہیں نے جدو منافق پاک رسول نو چھڑ کے نہ سکے نا منافق جڑے وفادار صحابہ سن ہوتے انہاں اپنی جان تک رسول تے قربان کیتی جڑے چھڑ کے نہ سکے سن اس وقت زمین تے جڑے ہوئے نبی نو مولا علی نے چایا کافروں نو پرے ہٹایا جو شیعہ سنی پائیو سورہ منافقوں نے قرآن میں کچھ منافق کے آتے سن اسی کٹ کھان واسطے مسلمان ہوئے ہاں اسی اتھے ٹھیک سن توجہ ہے شیعہ سنی پائیو مولا علی علیہ السلام نے نبی پاک پہنچایا مولا علی دی کان پچھوں شیعہ سنی پائیو کافر دوبارہ آئے نبی پاک نو شہید کرن واسطے مدارج نبوت میرے ہاتھ وچ جلد 2 صفحہ 121 جدو نبی پاک نے کافراں نوں اوندیاں ڈٹھیا سونے مکی تے میٹھے مدنی سبد گنبد والی سرکار ارشاد فرمایا اے علی مرادی جم نگاہ دار وہ کے خدمت نصرت بازار کے وقت نصرتان نبی پاک فرمایا یا علی کافر مینوں مارن پہ آندے نہیں میرے تے حملہ کرن پہ آندے نہیں یا علی میری مدد کر وقت نصرت آند یا علی مدد دا وقت یا علی مدد مدارج نبوت نہ ہوئے جلد 2 نہ ہوئے سوا 121 نہ ہوئے ورکے دا سجا پاسا نہ ہوئے سونا میدان احد نہ ہوئے 3 ہجری چ نبی پاک نے مولا علی کو مدد نہ منگی ہوئے اسی یا علی مدد کہنا ہی چھاڑ دیا گے میں عالم تصور چا کہ میں کہ یا رسول اللہ تواڈے چ بڑی طاقت ہے تواڈا اپنا پروگرام ہوئے اشارہ کر کے چاند دے 2 ٹوٹے کر دیو پتھرا کول کلمے پڑھا دیو درختاں کو سجدے کران دیو انگلیاں چ چشمہ جاری فرما دیو تواڈے چ اپنی طاقت ہے کچھ پڑھ کے پھوک مار دے کافر مشرک ونجی سڑ جاندے مولا علی کو مدد کیوں منگی عالم تصور وچ حسنین دے نانے زہرا دے بابے ارشاد فرمایا منکر میرے نہیں ہونے منکر شاہ دے ہونے فرمایا پاوے میں دی طاقت رکھنا اشارہ کر کے چند تو ٹوٹے کرنا پتھرا کول کلمے پڑھانا درخت کول سجدے کرانا لیکن اج تینے ہجری نو میدان احد وچ علی کول مدد اس واسطے منگی ہے تاکہ یا علی مدد کہنا میں محمد دی سنت بن جائے کہتے ہیں بلے عصمت کو سبھی 5 کلی کہتے ہیں اس پھول کے حج اس کو ولی کہتے ہیں جو مشکل میں صدا نبیوں کے کام آئے ہم ایسے مشکل کشا کو ولی کہتے ہیں نعرہ ولایت نعرہ حیدر علی یا علی یا علی یا علی مدد حق شیعہ سنی بھائی مسواک کرنا ہی سنت رسول نہیں مولا علی کو مدد منگنا بھی سنت رسول ہے چھٹے لال ولایت حضرت امام جعفر صادق علیہ السلام شیعہ سنی پائیو جی میں 6 لال ولایت اپنے بابا دی زری تے گئے نا نجف اشرف مفاتیح الجنان وچ زیارت امیر المومنین دے لفظ دین 6ویں امام نے اپنے بابے دی زری پاک تے جا کے فرمایا جے تو کا مجیرن میرے بابا علی میں تیرے پاس آیا ہوں پناہ لینے کے لیے کن لی شفیعن میرا شافی ہو جا محشر کے میدان میں یہ آپ آل رسول جنت مالکان دعا دا طریقہ دسیا ہے میں تیرے پاس آیا ہوں پناہ لینے کے لیے کون لی شفیعن معاشر کے میدان میں میرا شفیع بن جا و کون لی علی الدہر ظہیرن میرے بابا علی زمانے کے خلاف میری مدد کر یا علی مدد یہ اپنی ساڈی مفاتیح الجنان جیدے وچ خود مولا صادق علیہ السلام نے مولا علی کو مدد منگی یہ نہیں توبہ نعوذ باللہ جی قبر چ ٹر کے مٹی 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 نال مٹی ہو نا فرمایا علی میری مدد کر تے جدو امام جعفر صادق علیہ السلام مولا علی کول مدد مانگ دین او جعفری کیڑا جڑا یا علی مدد نہ آکھے
دوسری ایک دعا ہے مفاتح الجنان وچ اس نو کہندے نے دعا مجرب، چوتھے امام عمر بھی یا محمد یا علی یا علی یا محمد کفیان بدک مکافیان منصوران بدک مناصران، یہ ترجمہ اے محمد اے علی اے علی اے محمد تو میری مدد کرو، میری مدد کے لیے کافی ہو ساڈی مفاتح الجنان، یہ بھی یا علی مدد کا ثبوت، تے نا دے علی امد ہر لا جائے، یہ بھی نا دے علی دا ثبوت، یہ برادران اسلام دی پنجی کتاباں سی، تے نا دے علی ساڈیاں تقریباً کم از کم بھی 14 کتاباں چ ہے، یہ اپنے واسطے حوالہ سنا رہے ہیں، یہ دوست کہندا جی نا دے علی دوجیاں کتاباں چ ساڈی چ نہیں، میں کوئی لسٹ انہوں نے دتی، انہاں کہندے نہیں نا دے علی ساڈی کتاب چ ہوے تے پھر میں نا، انہیں آخیا میں تینوں اپنا با مان لگا، ہاں اگر نہ دے میں لسٹ لمبی تیار کر کے 14 کتاباں دی انہوں بھیجی، جہد خلاصۃ الاذکار ہے شیخ محسن فیض کا شانی، منتخب التواریخ، وحدش بہرانی، پھر اقوال الائمہ، محب الاسلام موسوی، میں لسٹ دیتی، میں کہا بھائی نا دے علی صرف دوجیاں کتاباں چ نہیں مومنا دیا بھی کتاباں چ نے، ہوں گھر میرا پتر بن گیا جی، نا دے علی مظہر لے جائے پکار اس کو جو مظہر لے جائے، یہ بھی یا علی مدد کا ثبوت ہے، شرح باب ہادی شرح علامہ مقدار سیوری 7ویں صدی دے عالم گزرے شیعہ عالم دین ہے، اور نہ روایت لکھی ہے بے ہم جنتا سرو امتی، حضور نے ارشاد فرمایا اگر امت کی مدد ہوتی ہے تو معصوم کے وسیلے سے، تفسیر یاشی جلد نمبر 2 آخری صفحے تے والی خراسان، حضرت امام رضا علیہ السلام، میرے 8ویں مالک ارشاد فرمایا اذا نزلت بکم شدت فاستعینوا بنال اللہ، 8ویں مالک ارشاد فرمایا مومنوں جب تم پر کوئی مصیبت آئے ہم سے مدد مانگو، اللہ کی راہ میں ہمارا وسیلہ پکڑ، یہ 8ویں شہنشاہ پاک دا فرمایا، لغت دی ہر کتاب وچ مشکل کشا لقب مولا علی علیہ السلام دا، لقب امیر کائنات، آج سوائے کل مور کا کتاب علامہ ابن حضر مکی مفتی اعظم مکہ موزمہ فرماندے نے ایک بندے نے آکھیا نعوذ باللہ من موزلت لیس لہا ابو الحسن، ایک بندے نے آکھیا یا اللہ منو اس مصیبت چھپائیں نہ جدے ویچے حیدر کرار نہ ہوئے، حیدر کرار ہونا تو مصیبت ٹال جانی، یا کہ لولا علی ہونا اگر علی نہ ہوندے تو میری مصیبت علی نہیں سی ہونی، علی دی مدد نال میری مصیبت، سلوات پڑھے بابا دے بلندر ایڑا ہو، ایسے کرنی رضی اللہ تعالیٰ نہ ہو دندان مبارک شہید کرنا ہے، یہ ساری کتاب منتخب التواریخ ویچے اہل سنت بائیاں دی کتاب تذکرہ اولیاء صفاوی سفینۃ الاولیاء صفحہ 14 ویچے، میری 10 محرم دی تقریر صرف عزاداری مولا حسین تے ہوئے گی، جہدے چ میں ماتم رون پیٹن دے زنجیر زنی دے زلجنا دے علم پاک دے ساری عزاداری دے دلال دیاں گا، 10 محرم 10 محرم دی تقریر مکمل جڑی ہے وہ صرف اور صرف عزاداری مولا حسین تے ہوئے گی، میں تفصیلات بیان کراں، تے کل دی میری تقریر علی نو ولی اللہ تے ہونی ہے قرآن حدیث تے فرمان معصوم نال، توجہ ہے، باقی پھر جڑے کوئی مسائل کوئی پوچھنا چاہے تو وہ میں ڈاکٹر صاحب دے کول بیٹھنا مجلس تو بعد بھی وہ مسئلے پوچھ سکدا ہے، تے جے نہ پوچھنا چاہے تے اونجی پھر لکھ چھڈے باہر وا کا تشریف لے آون والا ہے، سلوات پڑھے بابا دے بلندار دے کرا، توجہ ہے، پھر باہر میں آقا نو پیش کرے کہ آ مسئلہ دسو سرکار آپ ہی تشریف، شیعہ سنی پائیو امیر کائنات قرآن و حدیث دے مطابق مولا دے اپنے فرمان دے مطابق انبیاء دے مددگار ہیں، یہ ذکر جڑا لفظ آندے نے غلط نہیں آندے ٹھیک آندے نے، کیونکہ قرآن و حدیث نالے بات اس بات دا ثبوت ہے، انبیاء نے بھی انہاں کو وسیلہ پڑھے، انبیاء نہیں جڑے نیک وفادار مخلص صحابہ سن انہاں دے بھی مددگار میرے مرشد علی ہے، دنیا تو اجے دنیا تے آئے نہیں امیر کائنات، دنیا تو آمن تو پہلے بھی نیک صحابہ دے مددگار ہیں، انہاں مولا علی دی روح تو وسیلہ لے،
قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مذری جلد 2 صفحہ 102 چاہیے آخیا اللہ بے توسط روح ہے ہی علیہ السلام کوئی ولی نہیں بنیا جب تک انہیں مولا علی کی روح تو وسیلہ نہیں لیا پاویں وہ مصطفیٰ تو پہلے بھی کوئی ولی ہوا نبی پاک تو پہلے یہ تو انہیں گل کی مدینۃ الماجز کتاب ہے آخری حوالہ سنا لیا تفسیر منہج الصادقین 2 بہار النوار تے ساڑیاں کتاباں انہاں تینوں کتاباں وچ مولا علی علیہ السلام اونچی جگہ تے بہ کے خرمے تناول فرما رہے سن کھجوراں کھا رہے سن گٹک سٹی تھلے تے سلمان محمدی تھلے بیٹھے سن گٹک سر تے لگے تے سلمان محمدی اتے ویکھ کے کہندے نے یا علی اپنے سے بڑوں کے ساتھ مزاح کرتا ہے اپنے سے بڑوں کے ساتھ میرے مرشد علی فرمایا سلمان فارسی کائنات میں سوائے محمد مصطفیٰ کے کسی ماں نے وہ بیٹا جنا ہی نہیں جو عمر میں علی سے بڑا ہو کائنات میں کسی ماں نے وہ بیٹا جنا وہ سلمان فارسی مختلف روایتاں نے بڑی زندگی پائی ہے سلمان فارسی نے 250 سال تک روایتاں ملدیاں سلمان فارسی کی بڑی زندگی ہے 250 سال تک ابتدائی ملاقاتاں دی گل کر رہے ہیں پھر تے سلمان فارسی ایمان دے نویں درجے تے فائز ہو گئے سن سلمان فارسی نے آکھیا جی یا علی میں سفید ریش تسی عالم شباب وچ تسی فرمایا کوئی میرے تو وڈا ہے ہی نہیں سوائے رسول دے سوائے نبی پاک دے مولا علی فرمایا سلمان دشت ارزنا دا واقعہ یاد کر ارزنا جنگل ہے تو جوانی دے ویلے اتھوں گزر رہا سا تینوں گرمی لگی تو تلاش چھال مارے ایک شیر داڑدا ہویا آیا تو اودے کول ڈر گیا سہم گیا مولا علی علیہ السلام فرمایا سلمان تو اپنی جوانی دے ویلے مغرب والے پاسے منہ کر کے آخیا سی یا فارس الحجاج رکنی اے گھوڑ سوار میری مدد کر کیا سنی پائیو سلمان فارسی سلمان محمدی رضی اللہ تعالیٰ نو کہن لگے من تھوڑا تھوڑا واقعہ یاد آوندا پیا امیر کائنات فرمایا پھر تھوڑی دیر تو بعد دوروں ایک غبار اٹھیا قریب آ کے پھٹیا وہ دے وچوں ایک جوان ظاہر ہویا سفید کوڑے تے سی اودے چہرے تے نقاب آئے اونے اوندے شیر نو مار چھڈیا تو تلا چو باہر نکلیا دا شکریہ ادا کرن واسطے جنگل وچ اچھے اچھے پھول اکٹھے کر کے اس جوان نو گلدستہ بنا کے دیتے سن جن نے شیر تو تیری جان چھڑائی سی بچائی سی سلمان فارسی کہندا ہاں امیر کائنات فرمایا اے لے اپنا گلدستہ شیعہ سنی پھائیو بے کے پھولانو سلمان رضی اللہ تعالیٰ نو کہن لگے بڑا عرصہ گزر گیا کئی سال گزر گئے پھول کملائے نہیں مر جائے نہیں میرے مرشد علی فرمایا علی کبھی امانت میں خیانت نہیں کرتا موضوع تشریح نہ میں چھوڑتا اتے کسی بندے دے ذہن وچ اشکال نہ آوے ایک دوست نے آکھیا جی جناب جی مولا علی یا علی مدد تسی کہندے ہو تے مولا علی مدد کر سکدے تے امام حسین نو کربلا چ بچایا کیوں نہیں میں کہ جناب اللہ تے مدد کر سکدا ہاں تے میں کہ نبی پاک ش دا دندان مبارک میدان احد وچ شہید ہویا بچایا نہیں اے او اللہ دی مصلحت سی تے میں کہیا اے ولی اللہ دی مصلحت ہے شیعہ سنی پائیو حضرت زکریا نبی علیہ السلام دے پیچھے کافر چڑھ گئے یہ کافر پاکاں دے پیچھے چڑھ دے نے قتل کرنے والے شیعہ سنی پائیو زکریا علیہ السلام اگے اگے پیچھے کافر حضرت زکریا نبی نے درخت نو اشارہ کیتا وہ کھل گیا زکریا نبی اندر داخل ہو گئے ਇਹ ਕਾਫਰਾਂ ਨੇ ਵੱਡਾ ਜਿਹਾ ਆਰਾ ਲਿਆਂਦਾ ਚੱਲ ਬੰਦਿਆ ਇੱਧਰੋਂ ਫੜਿਆ ਚੱਲ ਬੰਦਿਆ ਇੱਧਰੋਂ ਉਹਨਾਂ ਨਬੀ ਸ਼ਹੀਦ ਕਰ ਛੱਡਿਆ ਉਹ ਆਰੇ ਨਾਲ ਇੰਜ ਪੁਤਲਾ ਹਿੱਸਾ ਉੱਤੇ ਤੇ ਥੱਲੜਾ
میں عالم تصور چا کیا میں کہ زکریا نبی طاقت تواڈے چینی اللہ نے دیتی اشارہ کر کے درخت کولو راہ تسی لے لے اوہی انہاں نوں اشارہ کر دے تے جڑے کافر سن انہاں دیاں لتاں ہی ٹٹ جاندیاں تے زکریا علیہ السلام نے فرمایا اگر اسی انج طاقت استعمال کر دے تے پھر جڑے بندے میرے مگر نے انہاں نوں اختیار مک جانا سی اللہ نے اختیار دیتا ہے نیکی دا بھی بدی دا بھی تے دوسرا میں اس واسطے بھی شہادت دیتی ہے رزم بے قضاء ہی و تسلیم اللہ امر خدا دی رضا تے میں راضی ہوں طاقت اپنی جگہ تے لیکن طاقت استعمال نہیں کیتی اسی طرح میرے کائنات دی طاقت اپنی جگہ تے اختیارات استعمال نہیں کیتے صرف خدا دا وجود ثابت کرنے واسطے شیعہ ہے اہل سنت سونا بیراں یہ گل یاد رکھی قبر دیاں کندھاں تک تیرا عقیدہ بھی سلامت رہے گا پانچ بارہ چودہ اختیارات اللہ نے انہوں نے دیتے پر پاک ہستیاں شہید کیوں ہوئی شہادتاں کیوں ہوئی امامت انہاں دی اتنی کرامات ہیں اتنے انہاں دے معجزات ہیں لوگ انہاں نو حقیقی خدا سمجھدے ہیں اگر یہ شہادتاں نہ دیں دے اللہ دا وجود ہی ثابت نہیں سی ہونا پاکاں نے شہادتاں دے کے دسیا ہے حقیقی خدا ہوئے جدے واسطے اسی سر کٹان دے انہاں مظلومیت قبول کر کے اللہ منایا ہے نیتی آج لا الہ الا اللہ پڑھنا کوئی نہیں سی ہونا شام دے دربار وچ اے تے گل کیتی ہے ثانیہ زہرا نے یزید تینوں کی پتہ میں کہ ہونا تیرے دربار وچ یحییٰ نبی دا مزار ہے انہوں اشارہ کرا اٹھ کے میرے فضائل پڑھے تینوں کی پتہ میں کہ ہوں پاکاں دے اختیارات اپنی جگہ تے نے لیکن اگر استعمال نہیں کیتے تیرے ذنب قضاء ہی بتسلیم اللہ امرے اگر اللہ دے علاوہ کسی کول مدد منگنا شرک ہوندا شیعہ سنی پائیو رہائی تو بعد جدو آئے نا امام زین العابدین غازی عباس کی قبر تے تے آ کے نہ فرمان دے یا کاشف الکرب ام وجہ الحسین اکشف کر بھی بے حق حقیق الحسین میرے چچا عباس میرے بابا کا مددگار میری بھی مددگار سیالکوٹ والے شیعہ سنی پائیو مولا عباس کو مدد منگنا چوتھے امام زین العابدین دی سنت ہے اگر اللہ دے علاوہ کسی کو مدد منگنا شرک ہوندا آدم تو لے کے خاتم تک بلکہ امام حسن مجتبیٰ تک سب معصومین دے عقیدہ توحید دا محافظ حسین کربلا دے ٹیبے تے چڑھ کے دا محرم نو اینا کہندا حل منا سرین سرنا مسلمانوں جواناں نے جنت دا سردار میں حسین رسول دی کنڈ دا سوار میں حسین ہے کوئی جڑا میری مدد کرے جی اللہ دے علاوہ مسلمان کسی کو مدد منگنا شرک ہوں نواز ہے رسول کیوں غربت ہو کے دینا ٹر گیا ہے لبیک چواز بلند نہیں ہوئی کریم کربلا نے دوسرا استغاثہ بلند کیتا ہے حالمی مغیث ہی اغیث ہونا مسلمانوں رسول دا نواسا سمجھ کے میری مدد نہیں کر دے نا سے ہی ہے کوئی تواڈے وچو جڑا منو غریب الوطن تے مسافر سمجھ کے فریاد سنے مصطفیٰ دی بیٹی زہرا میدان معاشر چ ایویں آئے گی جویں زینب کربلا تو کوفہ کوفہ تو شام اہل سنت دے بڑے اچھے عالم ہیں ابو اسحاق اسفرانی تیسری صدی دے وہ اپنی کتاب نور العین فی مشہد الحسین وچ لکھ دین جدو معاشر دے میدان وچ خاتون جنت جنت دے دروازے تے تشریف لے جان دیاں اس ویلے جنت دے دروازے تے دو شہزادے کھڑے ہون دے سیالکوٹ والے میں کیویں جملہ بیان کراں ایک شہزادے دے جسم تے سر ہوئے گا دوسرے شہزادے دے جسم تے سر نہیں ہوئے گا فاطن قط فاطمہ تو بلا حسن سیدہ زارا امام حسن دے گل چ باوا پا کے بکت بکان شدیدن بی بی ٹھائی مار کے رونے گی روکیا کہ گی حسن پتر تو تے تھے موجود ہے اے نا خوکل حسین تیرا بیر حسین کتے بکا بکان شدیدن امام حسن ٹھائی مار کے رون دیا کھن دیا اما سامنے نظر کرو اوہی میرا بیر حسین دی جدی سمتے سار کوئی نہیں شیعہ سنی پائیو مصطفیٰ دی بیٹی زہرہ عرش الہی دا پایا پکڑ کے فریاد کرے گی آکے گی یا اللہ میں تیری جنت وچ جانا نہیں جب تک میرے حسن حسین دا فیصلہ نہ کر لیں یا اللہ منہ دست سے کی قصور سی میرے حسن حسین دا میں چکیاں پی پی کے اس واسطے پا لیا ایک دے جنازے دے تیر دوسرے دا تیراں دے جنازہ آخری بات ہے امام زمانہ پور سا قبول فرماون
شیعہ سنی پائیو معاشر دے میدان وچ رسول دی بیٹی آکھے گی یا اللہ اے یوم العدل عدالت دا دینے اللہ تو اگر حکم کرنا میں زہرا اپنے پتر حسین دی شہادت دا گواہ بھی پیش کر سکنا شیعہ سنی دوستو جدو گواہی دی واری آئے گی اس وقت فرشتیاں ہوں گے امام زین العابدین کول آکیا کندے سید ساجدین آج برے معاشر دا دیکھ میں کٹھا گیا تیرا بابا حسین نادر زین العابدین یمینن و شمالن سجاد سجے بھی وے کھندے کھبے بھی زین العابدین خون رو کیا کندے فرشتیوں میرے کو نہ پوچھو کہ میں کٹھا گیا میرا بابا حسین اصل گواہ میں نہیں اصل گواہ پھپھی زینب ہے جڑی ستر قدم تے ڈیندی رہی ہے تے ضربہ چل دیا رہی ہیں اللہ لعنت اللہ علی القوم الظالمین و سیال مدد